يعني قد يأتيك الفرج من حيث لا تحتسب. يقولون المؤرخين ملك صقلية، هاي الجزيرة المعروفة، ليلة من الليالي أرق، صار عنده أرق، يريد ينام ما يقدر ينام، يريد ينام ما يقدر، يحاول أن ينام ما يقدر. كانت عنده عادة إذا مرت به هالحالة يودي ورا ندمانه يحضرهم، يتسلى بحديث، يتسلى بقصة، ودى ورا ذولا أحضرهم، كرهتهم نفسه، كل واحد اجى يمه ما يقبله، ما يريد، يعني ما اشتهى هالجلسة أبدا. قال لهم الندمان قوموا، أنا ما مرتاح إلى وجودكم. قام يتمشى ما استطاع يهدأ أبدا. صاح إلى صاحب البحر، يعني اللي له علاقة بالقوارب وبالسفن، قال له حضر لي سفينة، أحشتهي أتمشى أطلع بالبحر. فعلا حضر له سفينة، ركب وطلع وأخذوه بالمجاديف إلى أن توسط البحر، وإذا بيسمع صوت ضعيف: يا غياث المستغيثين، يا غياث المستغيثين، ويكررها. قال لهم